Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. اليوم غادي نكملوا مع بعضياتنا في الوحدة الأولى l'unité 1 en avant la 5e année, semaine 3. Objectif: dégager les caractéristiques du texte. الأهداف يعني خصنا نديجاجيو استخراج مميزات نص، ولكن avant la lecture comme d'habitude كنجاوبوا على avant la lecture يعني l'observation. قبل ما نقرا لو تكست j'observe et je découvre، كنلاحظ واكتشف. نلاحظوا هنايا عندنا هاد الصوره هذه، نلاحظوا شنو عندنا فيها ومن بعد نكملوا نجاوبوا الاسئله. الوغ شنو كنشوفوا هنايا، شنو عندنا في الاسئله؟ قال لك quel est le titre de ce texte. quel est le titre de ce texte؟ ما هو عنوان النص؟ كنجيو لهنا الفوق، ها هو العنوان au départ d'une course. au départ d'une course هاي عندنا جواب هنا. le titre هذه الكيستيون نيميرو 1 au départ d'une course بداية سباق. ندوزو la deuxième question. observe l'image, de qui s'agit-il. شاهد معي هنا الصورة. de qui s'agit-il يعني شكون هذا؟ il s'agit d'un coureur يعني متسابق. il s'agit d'un coureur. où se trouve-t-il. أين يتواجد؟ où se trouve-t-il. دابا هذا المتسابق فين كيتواجد؟ هنا عندنا il se trouve على خط الانطلاق. il se trouve sur la ligne de départ. il se trouve sur la ligne de départ يعني فوق خط الانطلاق. question numéro 3. que va faire le garçon en maillot jaune. que va faire le garçon en maillot jaune يعني هاد le garçon en maillot jaune شنو غادي يدير؟ دابا علاش وقف هو هنا، شنو غادي يدير؟ la réponse: il se prépare pour une course يعني كيستعد باش يبدا واحد السباق. صافي. دابا غادي ندوزو لا ليكتور، غادي نقراو لو تكست مزيان ومن بعد نشرحوه. دابا غادي نقراه لكم كامل ومن بعد عاد نشرحو لكم. ليكتور: qu'est-ce qu'un texte؟ ما هو نص؟ au départ d'une course. aux premières heures de l'athlétisme, les coureurs creusaient des petits trous dans le sol afin d'y enfoncer leurs pieds avant le départ. Aujourd'hui, les sprinteurs utilisent des blocs fixés au sol afin de ne pas endommager la piste. Lorsque le starter dit « à vos marques », les mains sont placées derrière la ligne de départ. Le pouce et les autres doigts forment un pont. La paume ne doit pas toucher le sol. Prêts, les coureurs se penchent en avant, prêts à donner l'élan nécessaire au départ. Partez, les coureurs s'élancent, la course est lancée. صافي مزيان. نعاودوها une autre fois. نعاودوها مرة أخرى. au départ d'une course. aux premières heures de l'athlétisme, les coureurs creusaient des petits trous dans le sol afin d'y enfoncer leurs pieds avant le départ. Aujourd'hui, les sprinteurs utilisent des blocs fixés au sol afin de ne pas endommager la piste. Lorsque le starter dit « à vos marques », les mains sont placées derrière la ligne de départ. Le pouce et les autres doigts forment un pont. La paume ne doit pas toucher le sol. Prêts, les coureurs se penchent en avant, prêts à donner l'élan nécessaire au départ. Partez. Les coureurs s'élancent, la course est lancée. صافي. دابا غادي نشرحوها باش نفهموها مزيان.
au départ d'une course يعني في بداية سباق. le départ هو البداية أو الانطلاقة. course سباق. aux premières heures de l'athlétisme. هنايا عندنا aux premières heures هي الساعات الأولى ديال الاتليتيزم، ولكن هنا كنقصدوش بها الساعات الأولى، يعني il y a longtemps يعني شحال هادي، ça fait longtemps يعني شحال هادي. الاتليتيزم هي ألعاب القوى. ألعاب القوى شحال هادي. les coureurs متسابقين creuser des petits trous dans le sol. كانوا creuser هي كيحفروا، كيديروا حفيرات ولا تقيبات صغار في الأرض afin d'y enfoncer leurs pieds، يعني باش كانوا كيتبتوا فيها الرجلين ديالهم avant le départ، قبل البداية ديال الانطلاق، قبل الانطلاق، باش من كيبغيو يجريو ما كيزلقوش اللور. aujourd'hui يعني اليوم أو حاليا les sprinteurs utilisent des blocs fixés au sol. دابا ولاو كيستعملوا دي بلوك فيكس، يعني بحال دي بلوك يعني بحال حواجز ولا بحال خشيبات صغيورين ولا حديدات مفيكسين في الارض au sol afin de ne pas endommager la piste، يعني باش ما يبقاوش اللي جا كيحفر في لا بيست يضيعوها. ديك لي بلوك كيبقاو توجور فيكسي باش كيبلوكيو الرجلين ديالهم ما كيزلقوش اللور ملي كيبغيو ينطلقوا المتسابقين. lorsque le starter dit، le starter قلنا هو هذاك الشخص اللي كيعطينا الانطلاقه ديال السباق. lorsque le starter dit à vos marques، les mains sont placées derrière la ligne de départ. اليدين كيكونوا ديجا مبلاسين محطوطين خلف خط الانطلاق. le pouce يعني الصبع ديالنا الكبير، الابهام، et les autres doigts والاصابع الاخرى forment un pont بحال كما كنشوفوا هنا في الصوره. ها هو فين هذا لو بوس، هذا لو بوس وهادو لي زوطخ دوا الاصابع الاخرى الفورم ان بون. ها هو هذا لو بون بحال واحد القنطره او جسر. la pomme ne doit pas toucher le sol. la pomme قلنا هي الباطن ديال اليد ولا الراحه ديال اليد ديالنا ما خصهاش توشي الارض. prêt يعني استعدوا ولا هل انتم مستعدون. les coureurs se penchent en avant. المتسابقين كيمدوا راسهم القدام يعني كيوجدوا راسهم. prêt à donner l'élan يعني واجدين باش يعطيو باش يبداو يعني يعطيو الجهد ديالهم الكافي او اللازم au départ، يعني كيبداو كيمدوا راسهم القدام كيستعدوا للانطلاق. partez هي انطلقوا. les coureurs s'élancent يعني صافي المتسابقين كيبداو السباق كينطلقوا. la course est lancée ابتدأ ولا بدأ السباق. صافي مزيان عفوا صافي مزيان فهمنا لو تكست. دابا غادي ندوزو نجاوبوا على الاسئله ديالنا. شنو عندنا هنا؟ je lis et je comprends. اقرا je lis et je comprends وافهم. دابا حنا قرينا لو تكست وفهمناه، غادي نبداو نجاوبوا على الاسئله ديالنا. de quel sport s'agit-il؟ de quel sport s'agit-il يعني ما هي الرياضه اللي كيهضر عليها لو تكست؟ شنو هي الرياضه اللي عندنا هنايا؟ قلنا عندنا une course. ها هو الجواب numéro 4. il s'agit d'une course. il s'agit d'une course يعني سباق. où se placent les coureurs؟ où se placent les coureurs؟ فين كيتواجدوا المتسابقين ملي كيبغيو يبداو السباق؟ فين كيكونوا واقفين؟ les coureurs se placent derrière la ligne du départ. les coureurs se placent derrière la ligne du départ يعني المتسابقين كيتواجدوا خلف خط الانطلاق. يعني question numéro 6. qui donne le signal de départ؟ شكون اللي كيعطينا الانطلاقه؟ هاهي هنايا قلنا le starter. c'est le starter qui donne le signal du départ. c'est le starter qui donne le signal du départ. le starter اللي كيعطينا الانطلاقه. d'accord. on passe maintenant à je lis et j'écris. اقرا واكتب يعني
نكتب الأجوبة ديالي هنايا sur le livre. Réponds aux questions. جاوب على الأسئلة. Écris les 3 expressions qui servent à donner le départ. كتبنا العبارات 3 expressions، العبارات 3 كنستعملوهم باش كنعطيو انطلاقه ديال شي سباق. غنشوفوا هنايا العبارات هما عندنا هنا في لو تكست. هاي لو ستارتر ملي كيقولنا افو مارك، هذه لا بروميير اكسبرسيون، العباره الاولى. بري كيسولهم واش دين. بارتي انطلقوا، هادو هما لي 3 اكسبرسيون. افو مارك، بري، بارتي، ها هما كاتبينهم هنايا. افو مارك، بري، partez. هادو هما les 3 expressions pour donner un départ. De combien de phrases est composé cet écrit? De combien de phrases est composé cet écrit? هنا دو phrases كنظن انهم l'écrit هو هاد النص هاد المكتوب كيقول لكم مناش مكون، شحال مكون من جمله. ما كنظنش ان تكون هنا phrase، كنظن انهم غير غلطوا. ولا نقدروا نقولوا de combien de paragraphes est composé cet écrit. شحال من فقرة مكوننا هاد النص. هنا عندنا 4 باراغراف صافي. هاي 4 باراغراف، 4 ديال الفقرات في النص. ندوزو للسؤال سي. Si tu changes l'ordre des 3 dernières phrases, est-ce que tu comprendrais la même chose? إلا غيرنا الترتيب ديال ديك الجمل 3 ديال الانطلاقه، واش غنفهمو نفس الشيء؟ غنفهمو كما فهمنا في الاول. بحال مثلا هنا ما غنبداوش بافو مارك، غنبداو بخي، بارتي، افو مارك. الا قلنا انطلقوا نرجعوا نقول لهم مستعدين، اماكنكم، يعني ما نش نفهمو نفس الشيء، غادي يتخربق لنا المعنى. دونك نو، الجواب هو نو. On passe à D. Souligne ce qui est vrai. يعني سطر، souligne ce qui est vrai. الحاجة اللي صحيحة، الجواب الصحيح. Un texte est une liste de mots. النص واش هو عبارة عن لائحة ديال الكلمات، يعني كلمة مورا كلمة مورا كلمة، ولا un texte est un ensemble de phrases qui a un sens، ولا النص مجموعة ديال الجمل اللي عندها معنى. شنو هو الجواب عندنا هنا؟ بطبيعة الحال un texte est un ensemble de phrases qui a un sens، يعني واحد النص هو مجموعة ديال الجمل اللي كتكون مترابطة بيناتها وعندها واحد المعنى كنفهمو ملي كنقراو فراز مورا فراز كنفهمو واحد لو سونس، يعني عندها واحد التسلسل، واحد الرابط منطقي ما بين الجمل. ماشي غنجيو نحطو كلمه حدا كلمه بحال مثلا غنديرو طابل، شا، سور، دون، إل، تو، يعني ما غاديش تكون عندها واحد المعنى. هذا اون ليست دو مو، يعني ما عندهاش المعنى. بالعكس لو تيكست اي ان انسومبل دو فراز كي ا ان سونس، مجموعه ديال الجمل اللي مترابطه و ملي كنقراوها كتعطينا واحد المعنى منطقي، يعني شي حاجه اللي منطقيه ومعقوله. صافي، بهنايا كنكونوا وصلنا لنهايه ديال الحصه ديالنا. الى حصه قادمه بحول الله، في امان الله.